ورحمۃ اللہ وبرکاتہ۔ میرے سرائیکستان وسیب دے میرے سرائیکی بھراؤ، تمام قوم پرست بھرا اور جیڑھے لوگ بزنس نال وابستہ ہن، دوستو، جھوک ٹی وی، جھوک ٹی وی تہاݙا ٹی وی ہے، سرائیکی قوم دا ٹی وی ہے۔ رضوان حسین قلندری صاحب جھوک ٹی وی چلیندے پن تے ایندا بھرپور تعاون کیتا ونڄے۔ اپݨے اشتہارات جھوک ٹی وی کوں ݙیو، کیونکہ جھوک ٹی وی تہاݙا ہے، تیݙا، میݙا، سرائیکی قوم دا۔ جھوک ٹی وی، جھوک ٹی وی کوں زیادہ توں زیادہ دوستو ݙٹھا کرو، جنہاں دے میزبان ہوندن رضوان حسین قلندری صاحب، ملتان دی جان۔ ملتان توں جھوک ٹی وی سرائیکی قوم دا ٹی وی ہے، اور سارے تمام بھرا جیڑھے کاروباری لوگ ہن، اپݨے اشتہارات وی رضوان حسین قلندری کوں ݙیون، جھوک ٹی وی کوں ݙیون۔ جاڳ اٹھے سرائیکستان، تہاݙا بھرا چاچا محمد مدنی خان جتوئی، نوکر سرائیکستان۔ اللہ حافظ۔ ہاں، ہک دفعہ ولا جھوک ٹی وی، جھوک ٹی وی سرائیکی قوم دا ٹی وی ہے، ایکوں اپݨے اشتہارات ݙیو میرے بھرو، تہاݙا ٹی وی ہے، اے سرائیکی قوم دا ٹی وی ہے، ایندی سپورٹ کرو، اپݨے اشتہارات ہیکوں ݙیو۔ رضوان حسین قلندری صاحب جنہاں دے میزبان ہن۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ سلام سرائیکستان، تمام پارٹیاں دی یوتھ اور میری سرائیکی قوم۔ دوستو، ہک پیغام ݙتا ویندا پئے، 4 مارچ کنونشن، یوتھ کنونشن، جیڑھا ضلع رحیم یار خان سردار ڳڑھ منعقد کیتا ویندا پئے، جنہیں دے میزبان ہن ساݙے بھرا ڈاکٹر عقیل مختیار صاحب اور تمام ساݙے قوم پرست رہنما ہوسن۔ دوستو، اے یوتھ کنونشن ہے، کݙہیں نہ بھلے جو اے پوری قوم کوں پیغام ݙتا ویندے کہ 4 یوتھ کنونشن کݙہیں نہیں بھلݨا۔ قیام اصول سرائیکستان دے ووٹ واسطے، حمایت دے اعلان واسطے ساݙے سندھ توں، بلوچستان توں، کے پی کے توں، اندرونی ملک، بیرونی ملک توں خصوصی مہمان ہوسن اور سرائیکی بھراویں کوں دعوت ݙتی ویندی ہے، عام خاص کوں، جیندے تمام ساݙے قوم پرست رہنما وی ہوسن، قوم پرست تمام یوتھ ہوسے۔ دوستو، اے یوتھ کنونشن ہے، اے یوتھ دا پروگرام ہے۔ جاڳ اٹھے سرائیکستان، تہاݙا بھرا چاچا محمد مدنی خان جتوئی، نوکر سرائیکستان۔ اللہ حافظ۔